ब्राह्मणों जी के वोट था जन छाजेला वोट था जन सही पीण जो पानी घुरायो मान उन था मरन देव का सा कुछ ना असन की जिंदगी खत्म आ सही इनमल असा कुछ ना बचवा पर पीण जो पानी तो जे जेके मानु बचायन हुए तो बचन ओए मरी वजन ना मानी था खाइन ना पानी था पीन को अचन वारो ना है डीसी काल ना थोखणे ਤੈਨ ਤੇ ਕੋਈ ਨਹੀਂ ਜੀ ਤੇ ਮਰਿਆ ਜੀ ਤੈਨ ਕੋਈ ਨਹੀਂ ਦੱਸਦਾ ਫਿਰ ਬਿਠਾ ਹਾਂ ਸਾਹਿਬ ਵੀ ਬਿਠੋ ਜੇ ਨਾ ਛੋਵੇ ਨਵੇ ਨਾ ਸੀ ਕੋ ਨਾ ਸਾਈ ਨਾ ਸੀ ਲੋ ਨਾ ਮਾਂ ਬੋ ਤੋ ਮਾਂ ਡੀਸੀ ਸਾਹਿਬ ਦੀ ਆਫਿਸ ਮੈਂ ਸਭ ਮਾਣ ਮੋਟੀ ਅਸਾਂ ਪਾਣ ਕੇ ਸਾੜੀ ਨਾ ਸੀ ਭਲੇ ਅਸਾਂ ਜੋ ਤਦਾਰ ਰੱਖੋ ਜਾ ਨਾ ਸਾਹ ਛਾ ਦਿੰਦਾ ਮਾਣ ਕੋ ਸੜੀ ਰਹਿਣ ਅਸਾਂ ਨੇ ਘਰ ਜੋ ਸਭ ਸੜੀ ਹੋ ਅਸਾਂ ਜਾਨ ਬੱਚੇ ਨਾ ਪਾਣ ਕੇ ਸਾੜੀ ਨਾ ਸੀ ਬਸ ਅਸਾਂ ਕੁਝ ਨਖ ਪੈ ਨਾ ਤੇ ਡੀਸੀ ਨਾ ਤੇ ਇਸ ਦਿਨ ਬਸ ਮੈਂ ਤਾਂ ਚੰਨ ਭਲੇ ਨਾ ਚਾ ਸਾਹ ਨਿਕਲੀ ਦੋ ਤਾਂ ਆਪਾਂ ਦਾ ਗੱਡਾ ਕਿੱਥੇ ਜੋ ਆਉਣੀ ਨਹੀਂ ਜੀਓ ਮਾਣ ਮਰੀ ਦਾ ਸਭ ਕੁਝ ਸੜੀ ਹੋ ਨਾ ਪੈਣ ਲੈ ਲਟਾਣ ਨਾ ਪੀਣ ਲੈ ਪਾਣੀ ਆ ਨਾ ਖਾਣ ਲੈ ਮਾਨੀ ਆ ਕਦੇ ਆਈਂਦੋ ਇਹ ਰੁੱਸ ਤੇ ਰੱਖ ਤੇ ਰੱਖ ਤੇ ਸਭ ਕੁਝ ਰੱਖ ਦੋ ਰੁੱਸ ਤੇ ਰੱਖ ਕਦੇ ਆਈਂਦੋ ਜਦ ਅਸਾਂ ਇਹ ਸਭ ਬਿਮਾਰ ਮਾਮਾ ਨਾ ਰੋਕੀ ਜ਼ਾਜ਼ਾ ਜ਼ਾਤੀ लाश करो सड़े तो जानवर चार व्याहन लड़कन बचन जिन जा बचड़ा जी मासूम वे बाहे वाले वाक्य में सड़ी वह मौजूद आयोजन वालदेन से जिसे असर ताजियत भी कई है तफसील भी पुछंदा अदा तुम बुधा जो कितना बार हुआ सत बार हुआ त सरकार के तरफ फोतुन के ऐलान बैलान थोड़ा घर के बाहर
باہر نہیں بھیا سرکار سرکار تا کے سدھے اعلان ملا گورنمنٹ دی طرف ائیں تے توہاں دی مدد نہ تھیا کا بھی نہ کچھ بھی اعلان کیا ہویا ہے ملیو کچھ نہ آیا خالی اعلان چا جی جی اعلان تھیو باقی دھوکے بازی اعلان پیا تھا حالان ہیر تے توہاں وٹ کیر آیو ا کیر بھی نہ آیو ہن ملتانی ہتا جو ایم این اے ایم پی اے چونڈل نمائندا کاش ہے نا عمر ربا بھائی تے کے اچھا عمر ربا بھائی او چھا دی وئی انہیں کچھ مدار طور اسا نو چھا مدد میں نہیں چھا نہیں 2000 نے نہیں 2000 نے ملتان مدار تو مکھو جگہ تھی سگی او کرائے اچھا سب نے گڈ نہیں جے فوتن فوتن دے واسطے فوتن جے فوتن دے واسطے جی جی گھنا ہزار بھی مانو اسوں پیا انہاں کے ہتھ میں دی نہیں اچھا یہ تصدیق نہ تھی سگی گھنا ہویا نظر نہ سندھ جی بہادر نیانی فوتن دے لائے فی فوتی دے لائے 10000 روپیا ائی 100 راشن دے جے کٹا ہو کٹا اٹے جا نہیں جگہ سندھ جی بہادر نیانی عمر باب جے کے مانو جے کے بارڑا سڑی ویا انہن جے انہن کے 10000 روپیا انہن دے نام باقی اندھی بوری سرکار نہ کو دی کے بنا اسی جڑے جو نہ کو ہے فیاض بٹ بھی نٹھوا اساں بھرے بھرا جو نیانی کو سوا بھی ووٹ کے کریندا ووٹ تا ووٹ اسی جڑے دے کے دینا ووٹ تا دے لینا پیپلز پارٹی کے دیندا اسی اساں ہن تانی ہن مل تانی اساں منہ بھی ہن جو کون نٹھوا ایڈو تا واقعو تھیو جے کے اساں نندا بار وڈا سڑیا بیو سال جانی مالی نقصان تھیو جے کے سمجھو اناج کھائن اری رکھیو سی او کاش اسا نبجی ہن من ہتے اڑو من واقعو تھیو ا کورٹوں اچرا دے ڈی گلی تھی ونن پر تاں جو متاں کے ہترا 24 کلاک تھی گزریا ان کا بھی مسئلہ نہ تھیو اسا لے جانور جے کے مری ویا انہن جا لاش انیا تانی دھپک پیا او کتری مالک دا ہوئے مالدا سائیں میں ہوں یوں ڈھگا ہویا بکری ہوں اوے زیان تھیا ان وی ہار کن ڈھگو دا 15 میں ہوں پیو ان بکریوں 50-60 مری ویا او جے کے پیو ان تو کڈن دے لائے کچھ بھی نہ تھو ان ملتا نہیں بھائی بھلا لگی کی صحیح بھائی ہوا طوفان دے کرے لگی سمجھو صحیح انہی دی کا بھی تصدیق ان مل نہ تھی سکیا اسا اندر مٹی پر وقت تا بھائی بڑے کیڑا ٹیوم میونسپل افس کے اطلاع دینو صحیح اوڈی ملے سا اطلاع لائف کال ہلائی جے کو کچھ جی ساگل خراب ا پلانا تیر مدہ بہانہ پیا تھا گولن گھنا گھنا گھر تقریبا تا سڑی صحیح گھر گھٹ میں گھٹ 50 جا 100 گھر 70 اترو انیا متھے تھی 50 کا 100 تائیں گھر جی جی گھر تے بگوٹھا ہے نا بگوٹھا ایکڑو فائز من چانڈیو بی ولی من چانڈیو بنن کے پاور پری کھوٹی اور تے تباہ کر دی بھائی جڑواں گوٹھ جی جی جڑواں گوٹھ گڈیل گوٹھ بھائی مکمل